شالوم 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 بيت أسب إجزابير أملاخ سلام تسقى محرتنا كريستوس مش كلهم أنا حاوكم صلاح الدين قبل كريستوس جلس تولدي على ملخا بيت كريستياني لومي أنك فولك قال جبزنت أنتاي مالتيو زبليو جبزنت أنتاي مالتيو مصحف قدوس جبوزات قبل كله جبوزات أنتاي مالتي جبز أنتاي مالتيو جبز زبلك قال هايبوكريسي زبلك قاليو إذا هايبوكريسي زبلك قال دما كابتنا يجريخ قوانقوا أكتر إلهم بتوعلو نا أكتر دتقوملو قانقا كابود وصيو which means جبز مالت أكتر مالتي بخالا الزراربا أكتر مالت دما زي نسو مسيلو زقرب زي ناتو قد أباهر تسكيمو زر مالتيو سلازي جبوزات مالت زي نسوم زي ماننتهم زي كونوو كوينوم كموسلو أكتر مسب زفتنو مالتيو يسوس قويتايو مصحف قدوس إيسياس معراف إسران شعتن كم زيبل كابتوس عسر سلسته اجزابير كابله ازز بزبافو كابز قربني بغنافرون كابز خبرني لبوغنا كاباي كاب زرحق اتي نعي مفرهو خا بمهرو بهالسب كاب زخون سلاز انه اما اكل حزبي از زدنق تغبار او زدنق تغبارن تامراتن وثيقه خغبري طببتهم طببኛታት كطفق مستوعلتون كدفي ايلو يغرمي እግዚአብሔር አምላክ ከምዚሉ እዚ ህዝብስ ከምት በአፉን عايز خبرني ከምት በአፉን عايز فرحን ዝመስል ውሽጡ ግን ኮብ ይኮነን ይሉ ዳስ ዋይ ናይ ግብዝነት ናብራ بدقة خمتزاربو وشتخاهم وزي مخانيو جبوزات بدقيهم كالق بوشتهم كالق مالتيو ماسكيرا جيروم درائيو ماسك جيروم دقلتو سبات بدقة تحوتاتي موسلو بوشتهم جن عمس انياتات بدقة أفكارتي موسلو بوشتهم جن أفكارت زي كونو بدقة محارتي موسلو بوشتهم جن محارت زي كونو زي نسوم مسيلوم زرائيو مالتيو لك ناي أكتر لايف زلوهم أكتر بريزيدنت خوينو أكتر كون خاليو دحر معطو هيوتو جن بريزيدنت يكونن أكتر تحط كوينو أكتر كوينو سرح خاليو نجر جن ناي بحق هيوتو جن بتاعمي مسمورو دي ساحات السب كخون يخاليو لك عقب السب دمبا ناي أكتر هيوت سلازلوو كم تبدأ الرأيو بوشتو كم أيكونن جبزنت إجزابير بتعمي زيفون دفنفنون نجاريو زين السنة مسيلنا كنرأ كين فتن مغنياتو زين السخا مسيل كمرأي أملاخ يفنفنوي مصحف قدوس وانجيل ماتيوس معرف شوعات تخمزيبل بزفردكم ولو فردي كفردكم بزسفركم ولو مسفرون كسفرلكم إيومبو كيف ردكم أي تفردو أب عين خازلو جندي زي فلتكاس نمنتاي أب عين حوها زلو بسر التريئي ويس كمي يركا نحوها كاب عينها بسر كوتسألكا حدقني اتبلو انو جندي أب عينها قالو أتا جبز قدم أب عينها جندي أوص شعوء كاب عين حوها بسر نموسا أتبكا تريئي اتقدس نخلابات أيتهاو عنكم أب كدمي مفالس أي تدربيو بقارهم كيروكسو مو تماليسهم كي ترتروخو مبل بتعم زقرميو ناي جبزنت بحري كافت حدا بحري جبوزات سبات السوم زخفة جبرن دا قبرو خلو نيشتاي كابناتهم تنقس جبري ندقاقي حوم زقالعو زقانونو كغن حزفتونو كاستخاخلو زفتونو نقرقن أب زولو بدل بعث في كابناي حوم بدل يخفق جبوزات سلازخون جن بدلو ما يترعيني لهم سلازح حسبو جن نتانيش ترعيت بدل حوم جن دي حلفو سباتيهم كل جيزي جبز عوشتو زولو جندي عب عينو زولو جندي قديفو نبسر كاب عين حو انت زي وصاخيلو زقادة لسبيو جبوزات حماق نقر يركبولكا اي قد فوخانيو مخنياتو ناتو موكا خامناتكا خمدخف اندافلوتو ناتو موكا خابناتك خمزخف اندافلوتو اجزابير محرت عبزحلون كمزولو اندافلوتو عباخ جن كالق كخونو زفتنو زي نسوم كخونو زفتنو زي نسوم كموسلو زفتنو دحر معطو خالق عبداباي كالق زهيوتهم جبوزات يبالو جبزنت بوشتن بدقن ببين خون كل هيوت كاي مصحف قدوس أوانجيل ماتيوس معرف شدش تخمزيبل كاب تقص حدا صدقكم أكن مسمى أنت خطر إيو كي تجبرو تتنققو أنت زي كونه
ኣብቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦኹም ዓስቢ የብልኩምን እምበኣርስ ንስኻትኩም ክትምጽወቱ ከለኹም ከምቲ እቶም ግቡዛት ብሰብ ምእንቲ ክናኣዱ ኣብ ኣባይቲ ጸሎትን ኣብ ኣደባባይን ዝገብርዎ ኣብ ቅድሚኹም መለኸት ኣይተንፍሑ ዓስቦን ከም ዝወስዱ ብሓቂ እብለኩም ኣለኹ ኢሉ። ብጣዕሚ ዝገርም ግቡዛት ኣብ ቅድሚ ኣምላኽ ዝረአ ህይወት የብሎምን ኣብ ቅድሚ ሰብ ዝረአ ህይወት ጥራሕ እዩ ዘለዎም። ምክንያቱ ግቡዝ ሰብ ብውሽጡ ዝተባላሸወ ስለ ዝኾነ ብደጊኡ ጥራሕ ከም ዘሎ ኣክት ዝገብር ስለ ዝኾነ ሰባት እዩ ዘሎ ዝመስሎም ኣምላኽ ግን ከምዚ የለ ይፈልጦ እዩ። ምክንያቱ ግቡዛት ሰብ ወላ ሰናይ ነገር እኳ ክገብሩ ከለዉ ሰናይ ነገሮም ኣብ ቅድሚ ኣምላኽ ኣይኮነን ዝረአ ኣብ ቅድሚ ሰብ እዩ ዝረአ። ሰባት ነቲ ናቶም ሰናይ ነገር ሪኦም ወ መታን ክብልሎም መታን ከጣቕዕሎም መታን ሓፍሓፍ ከብልዎም ኣብ ቅድሚ ሰብ ንኽረኣዩ ጥራሕ ለይትን መዓልትን ዝጎዩ ናይ ፈሪሳዊ ህይወት ዘለዎም ብውሽጦም ልቕልቓት መቓብር ኢሎም ብደገ ግን ጻድቃናት መሲሎም ክረኣዩ ዝፍትኑ ማለት እዩ። ኢየሱስ ንዘለኣለም ጎይታ እዩ። ስለዚ ግብዝነት ኣብ ቅድሚ ኣምላኽ ዝረአ ህይወት እንተዘይብልካ ብውሽጥኻ ካልእ ብደጊኻ ካልእ ሰብ እንድሕር ኮንካ ናይ ግብዝነት ህይወት ኢና ንነብር ዘለና ማለት እዩ። ግብዝነት ድማ ናይ ኣክተር ህይወት እዩ። ናይ ኣክተር ህይወት ድማ ሓቂ ይኮነን ኣምሶልነት እዩ። ኣምሶልነት ከዓ እግዚኣብሔር ኣምላኽ ኣይፈትዎን እዩ። እትገብርዎ እንገብሮ ቼክ ንግበር ብሓቂ ካብ ልቢ ይኹነልና እንተዘይኮይኑ ናይ ግብዝነት ናብራ ከውድቐና ይኽእል እዩ። መጽሓፍ ቅዱስ ሮሜ ምዕራፍ 12 ከምዚ ይብል። ሮሜ ምዕራፍ 12 ጥቕሲ 9 ፍቕሪ ብዘይ ግብዝና ትኹን ክፍኣት ፈንፍንዎ ኣብ ሰናይ ድማ ልገቡ። ርኢኹም ፍቕሪ ብግብዝና ኣሎ፣ ፍቕሪ ብዘይ ግብዝና ኣሎ። ርኢኹም ፍቕሪ ብዘይ ግብዝና ብደገ ኣይ ላቭ ዩ ክብሉኻ ከለዉ ብውሽጦም ኣይ ላቭ ዩ ናይ ባሓቅኹም እዩ። ብደገ ፈትወካ ይኽብሉኻ ከለዉ ብውሽጦምን ማለቶም ኮይኑ ድሕሪ ማዕጾ ስሌኻ ጽቡቕ እዮም ዝዛረቡ። ግቡዛት ግን ኣብ ቅድሜኻ ኣይ ላቭ ዩ ይብሉኻ ድሕሪ ማዕጾ ግን ይኽትክቱኻ። ኣብ ቅድሜኺ ኣይ ላቭ ዩ ይብሉኺ ድሕሪ ማዕጾ ግን የካፍኡኺ። እዚ ናይ ግብዝነት ፍቕሪ እዩ። ከምቲ ብኣፎም ዝብልዎ ድሕሪ ማዕጾ ግን ብልቦም ከምኡ ዘይኮኑ። ስለዚ መጽሓፍ ክዛረብ ከሎ ነቲ ዘይረኣኻዮ ኣምላኽ ነቲ ትሪኦ ዘለኻ ሓውኻ ዘየፍቀርካ ነቲ ዘይረኣኻዮ ኣምላኽ ከተፍቅሮ ኣይትኽእልን ኢኻ እዩ ዝብል። ስለዚ ነቲ ዝረኣኻዮ ሓውኻ ንዑ ዘየፍቀርካ ነቲ ዘይረኣኻዮ ኣምላኽ የፍቅሮ እንተበልካ ሓሳዊ ኢኻ እዩ ዝብል። ምክንያቱ ግብዝ ኢኻ እያ። ስለዚ ፍቕርና ብዘይ ግብዝና ይኹን። ንሕዋትና ናይ ባሓቅ እንተደኣ ነፍቅረኩም ኢና ንብሎም ኮይንና ኣብ ቅድሚ ኣምላኽ ኣፍና ዘይኮነ ልብና እዩ ዝረአ እሞ ድሕሪ ማዕጾ ምስ ካልኦት ሰባት ክንኮን ከለና ስለቶም ትማሊ ነፍቅረኩም ዝበልናዮም ደየድሊ ቃላት ኣይነውፅእ እንተደይ ኮይኑ ግቡዛት ክብለና እዩ ኣምላኽ። ምክንያቱ ግቡዛት ኣፎምን ልቦምን በበይኑ ዝኾነ እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ካብ ከምዚ ዓይነት ህይወት ንኹልና ይሓልወና። ግብዝነት ኣምላኽ ኣይፈትዎን እዩ። ሎሚ ከምዚ ኢልና ንጸሊ። እግዚኣብሔር ኣቦ ብናትካ ጥበብ ብናትካ ምስትውዓል ኣብ ናይ ግብዝና ህይወት ከይትርከብ ህይወተይ እግዚኣብሔር ኣምላኸይ ከስተውዕል ንስኻ ርድአኒ። ብናትካ ረድኤት ኩሉ ጊዜ ከምቲ ዝብሎ ልበይ ከምኡ ኮይኑ ክመላለስ ምስትውዓልካ ጥበብካ ኣብ ህይወተይ ይብዝሐለይ። ግብዝና ኣብ ዘመነይ ኩሉ ኣብ ህይወተይ በኢየሱስ ስም ኣይርከብን እዩ። ኣሜን። እግዚአብሔር ይባርክኩም። ንጎይታና ኢየሱስ ወሲንኩም ደይ ተቀበልኩም ሎሚ መዓልቲ መድሓንያ ተቀበልዎ ክትሕኑ መታን እቶም ክትቀበልዎ ወሰንኩም እዛ ጸሎት ጸልዩ። እግዚአብሔር አቦ ስለ ወድኻ ኢየሱስ የመስክነካ ኣለኹ የአምን ኣለኹ ኢየሱስ ስለ ኃጢአተይ ከም ተሰቅለ ዋጋ ኃጢአተይ ኩሉ ከፊሉ ከም ዝፈጽሞ ከም ዝሞተለይ ብሳልሰይቲ መዓልቲ አምላኽ ካብ ሞታት ከም ዘተንስኦ ኣብ የማን አምላኽ ከም ዝተቀመጠ የአምን ኣለኹ በኢየሱስ ክርስቶስ ብምእማነይ ካብዛ ሰዓት ወሉድ አምላኽ ሓድሽ ፍጥረት ኮይነለኹ መንፈስ ቅዱስ በእምነት ይቀበለካ ኣለኹ አሜን። እዚኣ ዝወሰንኩም እንቋ ሓጎሰኩም በዝብ ታሕቲ ዘሎ ከም ዝተቀበልኩም ጎይታ መላእኽቲ ጻሓፉልና ክንሕግዘኩም ኢና። ተባረኹ።